ڪنهن جي لاء ڪيئن چون. دادا ريواچند راجپال هڪ دفعو ڪوئي شڪارپور جو آيو بجلي ۾ ڪوئي ميٽر ريڊر هو يا ڪوئي مٿي پوسٽ هيس پوء اسان سان ڳالهائي پيو اسان ڏاڍيون سٺيون ڳالهيون مان سڀاڻي کي لوڪل فون هوندا دادا سان ڳالهه ڪئي منهنجو فلاڻو ماڻهو آيو دادا سان ڳالهائڻ ٿيندو ٻه ٽي ڏينهن کان پوء چيومانس سائين فلاڻو ماڻهو آيو ڏاڍو سٺو مان کي هڪڙي ڳالهه چيائين سائين تون قرآن هڪڙي ڳالهه چوان مان چئو چي زندگي ۾ مان سبق ڏيان ٿو توهان کي ڪڏهن به ڪنهن جي لاء ريمارڪس نه ڏيندا ڪرو جڏهن ان سان گڏ رهو مهينو 15 ڏينهن 8 ڏينهن 20 ڏينهن پوء ان جي لاء چئو ته سٺو آ ائين ڪهڙي خبر ائين ته هر چمڪتي چيز سونا هوتي هي پري کو هر چمڪتي چيز سونا لڳتي هي هوندي ڪونهي. سو توهان به سنگت پرايا پاپ پنهنجي ڳچي نه وجهو. هڪڙو راجا هو، ان ڪنهن وڏي درويش جي روٽي ڪئي، ان جو وڏو ناماچار هو. ان روٽي ڪئي، قدرتو مٿون باز ٽپيو پئي، جنهن جي جنهن نانگ کاڌو پئي، نانگ اهو مئل اچي کرڻي ۾ ڪري پيو. کرڻي ۾ کاڌي ۾ ڪري پيو، نانگ هو زهريلو، اهو زهر ٿي ويو. ان کي پائي ڏنائون، ڏٺو ڪونه، وڏو ٽپاٽو هو، اهو درويش مري ويو. درويش مري ويو ته ڌرم راء پريشان ٿي ويو، نارائڻ ڀڳوان ڏي ويو. چيائين هاڻي اهو ڪنهن جي حصي لکان؟ اهو خون ڪنهن جي کاتي لکان؟ اهو ڪنهن ماريو؟ نارائڻ ڀڳوان چيس ڌرتي تي وڃ، اتو پوء پڇي اچ. اتي ڏسي آ سڀ مون کي ماجرا ڪري ٻڌاء. آيو، پڇيائين، ائين ويس بتلائي پڇيائين، هڪڙي مائي بيٺي، گلا، زيفن کي وري گلا جي ٿوري زياده عادت هوندي آهي نه، سائين ساڌرام چوندو هو، مرد کون زيفان کي 5000 لفظ وڌيڪ ڳلهائڻا آهن، پوء اهي پيون ڳلهائينديون. چيائين، اهو راجا سڙندو هو ان درويش تي، اهو درويش هو سائين جو ڀڳت هو، ان تي سڙندو هو، متان هن جو ناماچار ٿي وڃي، مان کون راجا ئي کسي وڃي، ان ڪري هن کي ماري ڇڏيائين. سڌو نارائڻ ڀڳوان ڏي ويو، ماڻهن جا ويچار چين مائي جي کاتي لک. هن کي ڪهڙي خبر مٿو باز کان اهو نانگ ڪريو يا ڪولي ڪرڙي هئي اها ڪري اها زهريلي ٿي وئي. انهي جي کاتي لک. هيء پرائي نندا ڪندي پئي آهي، هن کي خبر ڪونهي پنهنجي لکي بيان ڪندي پئي آهي. پوء سچي سائين جا پيارؤ، سڀني سنتن جا پيارؤ، هر درٻار جي شيواداري کي مان چوان ٿو پرائي نندا کان پري ڀڄو. اهي پرايا پاپ پنهنجي ڳچي ۾ وجهڻا آهن. هڪڙي سنت درويش ڪٿي سزا هنئي، شايد گرو گورکناٿ جي ڪٿا آهي. راجا بيٺو غصي ۾ گهوڙي جي استبل ۾ اتي سدا هنياس ته مان کي ڀکشام ڏي، اڳي ڀکشڪ هوندا. انهي کڻي ڏنس گهوڙي جو ڦوسو، لڏ، کڻي ويو جليو. راجا ڇهين ٻارهين مهيني ڀٽڪندو انهي درويش جي جهنگل ۾ ڀٽڪي ويو، ان جي جهوپڙي ۾ ويو، سنت خبر هس، ڏنائين ته غصي ۾. ته هن کي چيائين سائين نه پڇيائين پاڻي ٻاڻي پيتائين سائين هي ايڏي لڏ گهوڙي جي اها وري وڏي ٿي وئي ڪوٺي جيڏي ڍير ٿي ويو چي سائين هي لڏ ايڏي ڪاڏي آ هي تان نه گهوڙو نه گڏ آهي ڪاڏو آهي چي يا تون جي دان ڪئي پوء دان وڌندو ويو وڌندو ويو چي سائين مان ڪڏي ڪئي هن ته غصي ۾ ڏني غصي ۾ ماڻهو الائي ڪاڏي پڄي ويندو آ چي تون ڏني مان کي چي ها. چي هاڻي پوء سائين؟ چي اها کڻڻي پوندي توکي. چي نه سائين ايڏو مان کي ديا ڪيو مان ڀل ۾ ڏني آ ڪاوڙ ۾ ڏني مونکي خبر ڪونهي مونکي ته ياد ڪونهي. مڙي ميري ايڏو ان معافي وٺڻ لڳو. انهي چيو ته هاڻي هڪڙو ڪم ڪر تون برو هج نه بري هجڻ جو ناٽڪ ڪر. پوء ماڻهو تنهنجي گلا ڪندا نندا ڪندا اها ان جي حصي ۾ ورهجي ويندي. هن ڇا ڪيو، سڀاڻي کي پاڻي جي بوتل کڻي ڪري وهي ويو. ماڻهو چيو شرابي ٿي ويو آ، راجا لوفر آ، هيئن آ، هونئن آ، مان هن ڏي تڪي ٿو، جيڪو الزام هڻڻا هئس، جي اڄڪلهه هڻندا آهن ماڻهو، هنيائين پئي. ويو ڏي ته او ذري وڃي بچي معمولي. چيائين سائين اها بچي آ، چي ٻيا تنهنجي نندا ڪري ڪوڙي اهي تنهنجي اها لڏ هاڻي انهن کي ملندي. چي ذري چئي اها کڻڻي پوندئي، اها کاء. پوء چوڻ جو مقصد آ. توهان غصي ۾ جيڪو ئي غلط ڪم ڪرو ٿا، جيڪو ئي ڪرو ٿا. سنتن سنت ٿيڻ جو پرائي نندا نه ڪرو. سنتن جي درن تي وڃو ٿا، سنتن جي درن تي موڪش جا در آهن. اتو ماڻهو تري ويا، ٻوهاري پائي ڪري تري ويا. بابا هرداس رام وڏيرن جي ٻوهاري پائي تري ويو. سائين يسودارام گائن جي شيوا ڪئي ته ايڏو وڏو مهان سنت ٿي ويو. پيارا سنت جا پيارا پرڀو پرڀو جا پيارا ماڻهو ڪجهه به چون توهان پنهنجي ڪرم کي ڏسو توهان پنهنجا ڪرم ڪرو توهان کي ڪرم ڇڏائيندا رام ڪسي ڪو نهين مارتا نهين هي پاپي رام آپو آپ مر جاتي ڪر ڪر کوٽي ڪام سو پيارا کوٽا ڪم نه ڪرو ڪرم ڪرو چڱا. ڪرمن سان ئي انسان جي زندگي آ. ڀڳوان چئي ٿو مان کون نه ڊڄ پنهنجي ڪرم کون ڊڄ. سچو سترام چئو سکي رهو. سنتن جون ڳالهيون ٻڌندا رهو. اسان کي به سائين کي ارداس ڪرو ته چڱائي جو واسو ڏي برائي کون پاسو ٿئي. اهي ڪم ڪرون جنهن ۾ سچي سترام کي وڻون جو اڳيو پوء اسان کي سترام پوري وڃڻ جو مان کي چاهه آهي. مون کي چاهه آهي ته سائين سترام مان کي پاڻ وٺي وڃي سترام پوري ۾. پوء ضرور هن سنسار آ اڳئين جنم جا ڪرم هن. اهو سنسار آ هلندو رهندو. ڪيئي درويش دئيت ٿي ويا، ڪيئي بندگي ڪري، ڪيئي پاپي وري تري ويا. پڃ ڪري سدائين خوش هوندا ويا، ڏيوري وارو خوش ڪندو وي. سچو سترام.